الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا رب تُو نے مجھے زندگی دی تُو نے مجھے عزت دی اختیار دیا مجھے آخری سانس تک اسلام پر قائم رکھنا مجھے رستہ دکھا میں اپنے کس بیٹے کو سردار بناؤں أشهد أن محمدا عبده ورسوله حضور میں آپ کے لئے پانی لائی ہوں جناب کیا ہوا آپ کو ارطغرل صاحب بابا सिपाहियों अंदर आओ जल्दी बाबा बाबा उठे